اے شب براتیں کوں راہ مل تے راہسی، تے اللہ دی رحمت نگاہ مل تے راہسی۔ تے اللہ دی رحمت نگاہ مل تے راہسی۔ جے کوثر کوئی توبہ کرے ہنج وہا دے، تے دوزخ دے وچوں پناہ مل تے راہسی۔ انشاءاللہ اڄ رات جاڳسوں۔ ایویں نا سئیں، اللہ سئیں توفیق عطا فرماوے۔ وفا دا جزا دا کوئی تل پاس تھیسی۔ وفا دا جزا دا کوئی تل پاس تھیسی، بیماریاں لاچاریاں تے کھل پاس تھیسی۔ آ رو رو تے کوثر خدا کولوں منگوں، جو اڄ رات روزی دا بل پاس تھیسی۔ آکھو سبحان اللہ۔ جزاک اللہ استاد جی۔ اے شب برات کوئی راہ مل تے راہسی، تے اللہ دی رحمت نگاہ مل تے راہسی۔ جے کوثر کوئی توبہ کرے ہنج وہا دے، تے دوزخ دے وچوں پناہ مل تے راہسی۔ اور وفا دا جزا دا کوئی تل پاس تھیسی۔ وفا دا جزا دا کوئی تل پاس تھیسی، بیماریاں لاچاریاں تے کھل پاس تھیسی۔ آ رو رو تے کوثر خدا کولوں منگوں، جو اڄ رات روزی دا بل پاس تھیسی۔ آکھو سبحان اللہ۔ اے اللہ پیا آہدے، او انسانو جنو، اے اللہ پیا آہدے، او انسانو جنو، آ اڄ رات رو رو تے میں کولوں پنو۔ احادیث دے وچ تے میں ایویں پڑھے، اے اللہ پیا آہدے، اے اللہ پیا آہدے، او انسانو جنو، آ اڄ رات رو رو تے میں کولوں پنو، میں کوثر ہاں ݙیندا، اے جنت تے دولت تے اولاد اپݨی وی میں کولوں گھنو۔ تے اولاد اپݨی وی میں کولوں گھنو۔ آکھ سبحان اللہ۔ او رازق ہے اڄ رات کافی چا ݙیسی۔ واہ، واہ استاد جی واہ۔ او رازق ہے اڄ رات کافی چا ݙیسی، عبادت دا بدلہ او صافی چا ݙیسی۔ اے سارے آہدن اے ریٹ ہے فلانا، اے صافی ریٹ ہے۔ تے ٻیا کجھ لا چھوڑیندن وہاج، صافی ریٹ ہے۔ او رازق ہے اڄ رات کافی چا ݙیسی، عبادت دا بدلہ او صافی چا ݙیسی۔ او رب رحیم ہے تے کوثر غفور ہے، گناہ گھن تے ویسوں تاں معافی چا ݙیسی۔ آکھو آمین۔ گناہ گھن تے ویسوں تاں معافی چا ݙیسی۔ حدیث پاک دا مفہوم ہے، مسلمان کیتے عبادت دی رات ہے۔ شمعیں ٻالݨ دی رات کائنی۔ اے شمعیں ٻلیندے ہاسے، چھوٹے ویلے سب یاد ہے۔ اے جیڑھا ہن او توتڑیاں تے اڳوں بھا تے اشارے تے مندے تے ڳالھیں تے غلب۔ لیکن اصل ڳالھ تے اے ہے، مسلمان کیتے عبادت دی رات ہے، سخاوت، عنایت، شفاعت دی رات ہے۔ میرے پیارے آقا دی امت دے کیتے اے کوثر مکمل سعادت دی رات ہے۔ آکھو سبحان اللہ۔ اور جنت دے اندر شرابی نہ ویسی۔ غور کر تے ڳالھ سݨسو، اے وی حدیث دا مفہوم ہے۔ جنت دے اندر شرابی نہ ویسی۔ ایں رات اللہ دی رحمت دے پھٹ ہن، لیکن جنت دے اندر شرابی نہ ویسی، کوئی مغرور مشرک عتابی نہ ویسی۔ جو پیو ماں کوں کوثر سݙیندے رویندے، او بے سیتا بندہ عذابی نہ ویسی۔ او بے سیتا بندہ عذابی نہ ویسی۔ ہک وقت ہا کر مصروف ݙتا میکوں کماں، جاڳدی رہ ڳئی ہے۔ فاروقی صاحب، اے میرے محسن سائیں محمد عمر فاروق راجن پوری صاحب دے صاحبزادے ہن، بہت اچھا بیان کریندن۔ اے پچھلے جمعے انہیں دے بھائی میرے کٹھے ہن چوٹی دے وچ، نعمت الرحمن صاحب، انہیں بھی اچھا بیان کیتے۔ اللہ تعالیٰ اے ساکوں ہیرے عطا کیتے ہن۔ آکھو انہیں دی اللہ سئیں زندگی عطا فرماوے، خوشحال زندگی۔ قرآن پڑھدے ہن، شعر سماعت فرمیسو۔ ہک وقت ہا کر مصروف ݙتا میکوں کماں، جاڳدی رہ ڳئی ہے۔ ہک وقت ہا کر مصروف ݙتا میکوں کماں، جاڳدی رہ ڳئی ہے۔ توڑے رات وی ہئی میرے آوݨ دا رکھ طمع جاڳدی رہ ڳئی ہے۔ توڑے فالج نال بخار وی ہس، ہس دمہ جاڳدی رہ ڳئی ہے۔ میرے گھر کوں کوثر نندراں ہن پر اماں جاڳدی رہ ڳئی ہے۔ ہک وقت ہا کر مصروف ݙتا، میکوں کماں جاڳدی رہ ڳئی۔ اے سارے ماواں والے ٻیٹھے ہوسو، جنہیں دی اماں زندہ ہے، سلامت رکھے۔ جنہیں دی اماں فوت تھی، اللہ تعالیٰ درجات بلند فرماوے۔ ہک وقت ہا کر مصروف ݙتا، میکوں کماں جاڳدی رہ ڳئی ہے۔ توڑے رات وی ہئی میرے آوݨ دا رکھ طمع جاڳدی رہ ڳئی ہے۔ توڑے فالج نال بخار وی ہس، ہس دمہ جاڳدی رہ ڳئی ہے۔ میرے گھر کوں کوثر نندراں ہن پر اماں جاڳدی رہ ڳئی ہے۔ آکھسا سبحان اللہ۔ میکوں آ تے آکھیا اڳیریں بہشت، نہ نفلیں نہ تسبیح دے پھیریں بہشت۔ صبح شام کوثر توں خدمت کیتی کر، تیݙی پیاری اماں دے پیریں بہشت۔ سبحان اللہ اچی آکھو چا۔ زیادہ سبحان اللہ اچا آکھسو۔ جیڑھا کوثر گھن سہی دڳ ویندے، جیڑھا کوثر گھن سہی دڳ ویندے، اوندی سیت دا ݙیوا جڳ ویندے۔ جیڑھا پڑھدا ہے سبحان اللہ، اوندا باغ بہشت وچ لڳ ویندے۔ سبحان اللہ اچا۔ سارے نینگر ٻیٹھو، میرے ماڈل والے تھوڑے ٻیٹھو۔ ایویں نا سئیں، سارے نینگر ٻیٹھو، ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ ولا وی آکھو چا سبحان اللہ۔ میں جے دھی ڄا پئی افسوس نہ کر، اینکوں اللہ پاک حیا ݙیسی۔ جے دھی ڄا پئی افسوس نہ کر، اینکوں اللہ پاک حیا ݙیسی۔ ایندی پتریں وانگ کفالت کر، اے شودی روز دعا ݙیسی۔ تیکوں کپڑے دھو پنویسی ہے۔ ہائے ہائے۔ تیکوں کپڑے، توں بھولا بھن، اولاد کوں سݙ، تیݙے سݙ تے پہلے دھی ہوسی۔ ایویں نہ سی؟ جے دھی ڄا پئی افسوس نہ کر، اینکوں اللہ پاک حیا ݙیسی۔ ایندی پتریں وانگ کفالت کر، اے شودی روز دعا ݙیسی۔ تیکوں کپڑے دھو پنویسی اے، تیݙا بستر جوڑ بݨا ݙیسی۔ تیݙی میلی جتی چا کوثر کر بوچھݨ نال سنبھا ݙیسی۔ جے دھی ڄا پئی افسوس نہ کر۔ درود شریف جنہیں سبحان اللہ پڑھے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ݙوجھا شعر حضور دی سیرت دے۔ تساں سارے محمد دے عاشق ٻیٹھو، میرے پیارے آقا دے عاشق ٻیٹھو، ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ اور جنہیں سبحان اللہ پڑھی، میں بڑا التماس کریساں انہاں دی بارگاہ وچ جو او درود شریف پڑھن چا۔ میں درود شریف دا ہک شعر پڑھداں، جیڑھا نہیں پڑھدا ٻیٹھا درود شریف، او وی پڑھسی۔ جو درود پڑھسیں سرور ملسیا، درود پڑھسیں سرور ملسیا، تے خواب اندر حضور ملسیا۔ تے جو وی کوثر خدا توں منگسیں، نبی دے صدقے ضرور۔ پڑھو چا درود شریف۔ علماء دیوبند دا عقیدہ، او بندہ کݙاہیں، جزاک اللہ، او بندہ کݙاہیں ݙکھارا نہ تھیسی، او بندہ کݙاہیں ݙکھارا نہ تھیسی، تے روزی دا اوکوں کھٹارا نہ تھیسی۔ جو کوثر نبی سئیں تے پڑھدا درود ہے، تاں اوندی قبر وچ اندھارا نہ تھیسی۔ پڑھو چا درود شریف۔ اساں درود دے قائل ہیں، برود دے قائل نہیں۔ آکھو سبحان اللہ۔ درود شریف پڑھو چا۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ فاروقی صاحب دی سامݨے۔ جزاک اللہ سئیں، جزاک اللہ۔ او بندہ کݙاہیں ݙکھارا نہ تھیسی، تے روزی دا اوکوں کھپارا نہ تھیسی۔ جو کوثر نبی سئیں تے پڑھدا درود ہے، تے اوندی قبر وچ اندھارا نہ تھیسی۔ اور درود پڑھسیں نجات ملسیا، علماء دیوبند دا عقیدہ۔ درود پڑھسیں نجات ملسیا، بہشت والی سواد ملسیا۔ خدا دی قسم ہے، قبر دے اندر نبی دے چہرے دی جھات ملسیا۔ نبی ڈائریکٹ، نبی دے چہرے دی جھات ملسیا۔ آکھ سبحان اللہ۔ ولا وی آکھ چا سبحان اللہ۔ اور ݙو شعر، بلند اعلیٰ مقام جا ہے۔ ناظر صاحب، اے نواں شعر معراج تے میں لکھے، جو بلند اعلیٰ مقام چاہے نہ عام، بلند اعلیٰ مقام چاہے، نہ شارع عام ہے نہ عام راہ ہے۔ میرا، ایویں نا سئیں؟ بلند اعلیٰ مقام چاہے، نہ شارع عام ہے نہ عام راہ ہے، جیکوں توں کوثر سݙیندا عرش ہے، او میݙے آقا دی سیر گاہ ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، معراج محمد مصطفیٰ، نعرہ تکبیر۔ ݙیکھو بھئی، مدینے دو ݙیکھو مدینہ ٹھریندے، مدینے دو ݙیکھو مدینہ ٹھریندے، ربیع الاول دا مہینہ، ربیع الاول دا مہینہ ٹھریندے، جو کوثر نبی سئیں تے پڑھدا درود ہے، او اپݨا اے جگر تے سینہ ٹھریندے۔ پڑھو جا درود شریف۔ چھوٹے کوں چھوٹا درود شریف ہے، صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور گھتا گھول گھٹا ہر موسم دی، تیرے زلفیں دے ہر وال اتوں۔ میرا آقا سئیں، میرا آقا سئیں، میرا آقا سئیں، میرا آقا سئیں۔ گھتا گھول گھٹا ہر موسم دی، تیرے زلفیں دے ہر وال اتوں۔ قربان خطاب نبییں دے۔ علماء دیوبند دا عقیدہ تے سݨ۔ گھتا گھول گھٹا ہر موسم دی، تیرے زلفیں دے ہر وال اتوں۔ قربان خطاب نبییں دے، تیرے منہ دی مٹھڑی ڳالھ اتوں۔ قربان بہشتی دروازے، تیرے روضے دی ترسال اتوں۔ میں کوثر تھی قربان ونڄاں، تیرے لخت جگر دے لال اتوں۔ آکھ سبحان اللہ۔ تیری لخت جگر دے لال اتوں، آکھ سبحان اللہ۔ مہتاب منور لکھ یوسف، تیرے رخ مہتاب توں ودھ کائنی۔ میرا آقا سئیں، میرا مدنی سئیں، میرا عربی سئیں، مہتاب منور لکھ یوسف، تیرے رخ مہتاب توں ودھ کائنی۔ یعقوب خلیل دے خواب وی سچ، تیرے کوثر خواب توں ودھ کائنی۔ بھائی محمد شفیع صاحب، مہتاب منور لکھ یوسف، تیرے رخ مہتاب توں ودھ کائنی۔ یعقوب خلیل دے خواب وی سچ، تیرے کوثر خواب توں ودھ کائنی۔ کل مرسل دے اصحاب یکے، تیرے پاک اصحاب توں ودھ کائنی۔ ٻیا کوثر ماکھاں جنت دا، تیرے پاک لعاب توں ودھ کائنی۔ آکھ سبحان اللہ۔ ٹھپ ٹھپ تے آکھ سبحان اللہ۔ ہووے عشق جے بوذر وانگ سخی، تیرے عشق جے جھمݨ دی ٻئی چس ہے۔ ہووے عشق جے بوذر وانگ سخی، تیرے عشق جے، تیرے ذکر جے جھمݨ دی ٻئی چس ہے۔ لکھ جنت دی گھم سیر کراں، تیرے شہر اچ گھمݨ دی ٻئی چس ہے۔ اے ٻئی چس، آکھسو میرے نال۔ ہتھ چا تے آکھ سبحان اللہ۔ جیکوں اللہ سئیں زبان دا ݙیوے۔ ہووے عشق جے بوذر وانگ سخی، تیرے ذکر اچ جھمݨ دی، تیرے عشق اچ جھمݨ دی ٻئی چس ہے۔ لکھ جنت دی گھم سیر کراں، تیرے شہر اچ گھمݨ دی ٻئی چس ہے۔ میکوں رب دی قسم ہے کوثر سئیں، تیری یاد اچ سمݨ دی ٻئی چس ہے۔ اوئے جبریل اڄاں وی آہدا ہے، تیرے پیر چمݨ دی ٻئی چس ہے۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ شان مصطفیٰ۔ زندہ باد۔ مقام مصطفیٰ۔ زندہ باد۔ نعرہ تکبیر۔ ہتھ چا کے اللہ اکبر۔ ہر پاک مقدس محفل وچ میرا مدنی سئیں، میرا عربی سئیں، میرا سوہݨا سئیں، میرا آقا سئیں، ہر پاک مقدس محفل وچ تیرا نام گھدیجے چس آوے۔ ہووے جان بلال نبینا جھئیں، بس گھول گھدیجے چس آوے۔ تیرے در اقدس تے حاضر تھی صلوات پڑھیجے چس آوے۔ جݙاں کوثر موت دا سݙ آوے، تیرے شہر ہویجے چس آوے۔ تیرے شہر ہویجے چس آوے۔ میرا آقا سئیں، میرا آقا سئیں، میرا آقا سئیں، تیرے شہر دی سک اچ سکدے ہوئے لکھ آہیں بھرݨ دی ٻئی چس ہے۔ مولانا یوسف صاحب، تیرے شہر دی سک اچ سکدے ہوئے لکھ آہیں بھرݨ دی ٻئی چس ہے۔ تیرے حکم اتے سر خم کر تے ہر عمل کرݨ دی ٻئی چس ہے۔ تیرے رحم دے خاص سمندر دی ہر موج کوں ترݨ دی ٻئی چس ہے۔ توڑے کوثر کعبہ سامݨے ہے، تیرے شہر دے مرݨ دی ٻئی۔ توڑے کوثر کعبہ سامݨے ہے، تیرے شہر اچ مرݨ دی ٻئی چس ہے۔ اور بݨ بوذر عشق دی مستی وچ بے شور تے جھمداں چس آئیندا۔ آکھ سبحان اللہ۔ جے کوئی لفظ سمجھ پئے اندر ہتھ چا تے آکھے سبحان اللہ۔ بݨ بوذر، میݙا آقا سئیں، میݙا آقا سئیں، میݙا مدنی سئیں، میݙا عربی سئیں۔ بݨ بوذر عشق دی مستی وچ بے شور تھی جھمدا چس ایندا۔ ول کرنی نام رکھا اپݨا، تیݙے شہر توں گھمدا چس ایندا۔ تیݙی یاد ولھیٹ تے سینے کوں جئیں وقت وی سمدا چس ایندا۔ پڑھ کوثر پاک درود ولا، تیݙے نام کوں چمدا چس ایندا۔ جتھاں آقا دا ناں لکھیا کھڑے چم، آکھ سبحان اللہ۔ میݙا آقا سئیں، میݙا آقا سئیں۔ چونکہ میݙے کول خزانہ علماء حضرات ٻیٹھن، ݙو بند آخری۔ آکھو سبحان اللہ۔ ٹھر ٹھر تے درود شریف پڑھو گا۔ میں گواہ ختم نبوت، شان صدیق دے ݙو شعر قبول فرمیسو۔ میں انہیں دے در دولت تے ویندا پیاں، حاضری منگدا پیاں، انشاءاللہ قبول تھیسی۔ تساں درود شریف پڑھ گھدے تے ایویں سینے تے ہاں ہتھ رکھ کریندے، سینے دے، کھیسے تے میں نہیں آکھیا، سینے تے ہتھ رکھ تے ایویں زور دا آکھو سبحان اللہ۔ او جلوے غار دی چوٹی تے چودھار نشابر ݙسدے پن۔ کیڑھی غار؟ غار ثور۔ جتھاں مونڈھے تے چا تے روانہ تھی ڳیا نا۔ او جلوے غار دی چوٹی تے چودھار نشابر ݙسدے پن۔ توڑے اڄ وی جو او غار اندر انوار نشابر ݙسدے پن۔ توں اڄ وی جو، توں ہݨ وی جو، او غار اندر انوار نشابر ݙسدے پن۔ صدیق اکبر دی جھولی وچ سرکار نشابر۔ آکھو چا، آکھو چا۔ گواہ بݨ ونڄو، میݙا آقا، میݙا اللہ گواہ بݨ ونڄ، تیݙے صدیق دی صداقت دے گواہ ٻیٹھے۔ آکھو سبحان اللہ۔ او جلوے غار دی چوٹی تے چودھار نشابر ݙسدے پن۔ توڑے اڄ وی جو، توڑے ہݨ وی جو، او غار اندر انوار نشابر ݙسدے پن۔ صدیق اکبر دی جھولی وچ سرکار نشابر ݙسدے پن۔ ہووے ݙیکھݨ والی اکھ کوثر، ݙو یار نشابر ݙسدے پن۔ ہتھ چا تے آکھ سبحان اللہ۔ آخری بند، دعا کریسو، اللہ تعالیٰ میکوں ایویں لکھویندا رہ ونڄے۔ تہاݙے کولوں سبحان اللہ تے اپݨے کولوں درود شریف پڑھویندا رہ ونڄے۔ اللہ تعالیٰ ریا توں، تکبر توں بچاوے چا۔ ہر غار دی عظمت اپݨی جا، فاروقی صاحب۔ ہر غار دی عظمت اپݨی جا، پر اوں ہک غار دی کیا بات ہے، کیا بات ہے، سارے آکھسو۔ اور عبدالجبار ناظر صاحب شاعری دا فن ڄاݨدن جو میں قافیہ کیا لائے، ردیف کیا لائے۔ ہر غار دی عظمت اپݨی جا، پر اوں ہک غار دی کیا بات ہے، جیڑھا مونڈھے چا گھن غار چ ڳئے، اوں یار غار دی کیا بات ہے۔ جئیں ہر کھݙ کوں کر بن چھوڑے، جئیں ہر کھݙ کوں کر بن چھوڑے، اوندے سر دستار دی کیا بات ہے۔ ݙنگ مار تے کوثر نانگ آکھے، ایں پہرے دار دی کیا بات ہے۔ ݙنگ مار تے کوثر نانگ آکھے، ایں پہرے دار دی کیا بات ہے۔ اے اگر جھاں ذکر کریندے پئے ہن مولانا، میں تہاکوں در عمر تے گھن ڄلاں۔ ہک شعر، کیونکہ وقت کائنی، ہک شعر، کیونکہ او تہاکوں ہک واقعہ ݙسیندے پئے ہن، او وقت دی قلت دی وجہ کنوں واقعہ مکمل نہیں کر سڳے، لیکن میں ہک شعر پڑھدا پیاں تہاݙی بارگاہ دے وچ، تہاݙے دلیں کوں سرور ہوسی۔ لا ریب عمر بے عیب ہے وے، کوئی عیب، ہائے ہائے، سبحان اللہ۔ قلم چا پیام عمر لکھ تے سمداں، قلم چا پیام عمر لکھ تے سمداں، تے زمزم کوں جام عمر لکھ تے سمداں۔ آ کوثر فرشتے حفاظت کریندن، میں سینے تے نام عمر لکھ تے سمداں۔ جیکوں چھرکیاں آندیاں ہوون، رات کوں ݙر خوف تھیندا ہووے، عمر لکھ، انشاءاللہ شیطان دور۔ آکھ سبحان اللہ۔ لا ریب عمر بے عیب ہے وے، کوئی عیب خالی ضمیر اچ پاتا نہیں۔ دربان دی ݙاچی چھک ٹر پئے، کوئی فخر امیر اچ پاتا نہیں۔ ہئی رات کمر تے ٻوری ہئی، کوئی فرق ضمیر اچ پاتا نہیں۔ او کوثر عمر دی لوح بݨ ڳئی، جئیں پاݨی کھیر اچ پاتا نہیں۔ او کوثر عمر دی لوح بݨ ڳئی، جئیں پاݨی کھیر اچ پاتا نہیں۔ دعا کر ساکوں ایہو جہی لوح ملے۔ ہے سئیں، جیڑھی کھیر اچ پاݨی دٻیندی ہے، تے پاݨی اچ کھیر دٻیندی ہے، او لوح نہ ہووے۔ وما علینا الا البلاغ المبین۔